سینٹر کوٹ سمابہ میں، جہاں پہ ایک چھوٹا سا بچہ فرحان، جو کہ رہائشی ہے واہی جمن شاہ کوٹ سمابہ کا، اس کے بچے کے ساتھ، چھوٹے سے 4 سالہ بچے کے ساتھ زیادتی کی گئی ہے اور وہ درندہ انہی کا ہمسایہ ہے۔ آئیے ان کے والد صاحب سے پوچھتے ہیں کہ آیا کہ یہ اس کے ساتھ زیادتی کی گئی ہے تو ابھی تک رورل ہیلتھ سینٹر کوٹ سمابہ نے ان کی بات سنی ہے یا نہیں سنی؟ سر جی، السلام علیکم۔ ہماری کسی ڈاکٹر نے، کسی ورکر نے ہماری بات نہیں سنی سر۔ ہمیں جو ہے انصاف چاہیے۔ صبح سے ہم ادھر بیٹھے ہیں 10 بجے، اب دیکھ لیں 3 بج کے 15 منٹ ہو گئے، کوئی ڈاکٹر ہمارے پاس ابھی تک نہیں آیا۔ ہمیں سر جی انصاف چاہیے بس، ہمیں کچھ بھی نہیں۔ صبح ڈاکٹر آیا تھا ادھر، 12 بجے سے پہلے چلا گیا۔ ہم نے اسے روکنے کی بہت کوشش کی، اس نے بات بالکل نہیں سنی۔ وہ کیا بچوں والا نہیں ہے کیا؟ ہماری کوئی کسی سے دشمنی نہیں ہے، ہمیں بس انصاف چاہیے بس۔ السلام علیکم بھائی، جو میرا بچہ ہے، وہ دھاڑ پٹ کرتا تھا، نہیں چھڑیندا تھا۔ تے او روندا تھا، کئی اساں گھا تے ہاسے۔ او کوئی ڳالھ نہیں سݨدا، ڈاکٹر نہیں سݨدا، کہیں دی اساں کہیں کوں آکھوں۔ سر شاہ صاحب ہے، اوہو سݨے آکھے، تے ہوں فون تے وچ کوئی ڳالھ نہیں کریندا۔ قہر خدا دا، اساں کیݙے ونڄوں؟ ساݙے نکے نکے بچے ہن، بچے نال ظلم تھا پئے، اساں کیڑھے پاسے ونڄوں؟ کوئی حکومت نہیں سݨدی، نہ کوئی ڈاکٹر سݨدے۔ کتھ ونڄوں اساں؟ کار تے چڑھیا تے اساں آئے سے 10 وڄے دے آئے سے کھڑ کھڑ تے اے 3 وڄ ڳئن ساݙے۔ ساݙی کوئی بندہ نہیں سݨدا ساݙی۔ اساں کتھ ونڄوں ہݨ؟ غریب ہیسے، اساں کوں انصاف چاہیدا ہے بس۔ ہوں چھوکرے کوں جو کجھ کرن سزا ݙیون ساݙے واسطے۔ اچھا، اے ݙسو کہ جیں ویلے تساں تھانہ کوٹ سمابہ ڳئے وے، تھانہ کوٹ سمابہ ڳئے وے تے تھانے کوٹ سمابہ ایس ایچ او صاحب نے تہاݙے نال کیا آکھیے تہاکوں؟ اساں ڳئے سے ایس ایچ او کہنا بیٹا ٻیا بندہ ہک بیٹھا، اوں آکھیا ونڄو درخواست لکھو، درخواست لکھ تے انہاں آکھیا ونڄو بندے کوں پکڑو، بندے کوں پکڑݨ ڳئے، بندہ ہا ڳیا نا۔ جیڑھے بندے چھڑوائے ہنے چا تے انہاں بھڄا چھوڑے۔ ہنے چھوڑا بھڄا چھوڑے نے، بھئی اساں بندہ پیش کر ݙے، ہنے نہیں کیتا۔ بندہ پکڑݨ جیڑھا ہوں کوں چھڑا ݙتے نے، ہک بندہ ٻیٹھا ہوندا ماما، ݙوجھے بندے کوں چھوڑ ݙتے، چھوٹا بچے کوں 10 روپے ݙتے، ایں گھن کے ڄل تیکوں شے گھن ݙیواں، گھر ونڄ تے نال زیادتی کیتے۔ تے چھوکرے کوں تے بے ہوش آ، چھوکرے کوں ڳئے تے اساں چائے سے ݙٹھے سے، میں گھا تے ہم۔ تے اساں چائے سے تے ڈاکٹر ڳالھ نہیں سݨی۔ ڈاکٹر چپ کیتے، ٻئے 10 وڄے دے آ ڳئے سے، ڈاکٹر آکھے، ڈاکٹر ݙٹھے ہی نہیں سی چھوکرے کوں، توجہ نہیں سی کیتی، کار تے چڑھیا تے ڳئے پیا۔ اساں جتنے رڑدے رہ ڳئے سے، کوئی ڳالھ نہیں سݨی، اساں 3 وڄ ڳئے، اساں ٻیٹھے تے ہݨ آئے تے انہاں آکھیا بھئی کیا تساں شور پئے کرو؟ اساں سویر دے تاں شور پئے کرو، بچے کوں بخار ہے ظلم دا، اساں کوں انصاف کرو، تساں رحمت کرو۔ کیا ہے چھوکرے دے باپ ظلم تھیا پئے، تساں انصاف نہیں کر سڳدے تساں؟ اساں دی کہیں ڳالھ نہیں سݨی ساݙی۔ اساں کوں انصاف ملے، چھوکرے کوں پکڑن، ہوں کوں کیوں چھوڑیندے نہیں وے؟ اساں غریب بندے، ساݙی کوئی نہیں سݨدا، اساں کہیں کوں آکھوں؟ ایس ایچ او صاحب بندے پکڑ تے کیوں چھوڑے نے سر؟ سارے بندے اتھاں ملزم ٻدھے ٻیٹھے ہن، ہنیں کوں دوبارہ کیوں چھوڑا ڳئے؟ اے زیادتی والے ملزم؟ جی ہاں سر۔ نہیں، ہوندا ماموں ہے چھوکرے دا جیڑھا بھݨیجے۔ چھوکرے دے گھروں ونڄ تے جنہیں پکڑے نے، او ذمہ واری تے چھڑوائے نے۔ اساں چھوکرے کوں تھانے تے گھدی امدے سے۔ اساں اپݨا بچہ چاؤں ہا یا ہنیں کوں پکڑوں ہا؟ میں کلھا ڄݨا ہم، ہک گھا تے ویندن پئے، زمیندار کریندن، غریب لوک ہیسے، محنت کش ہیسے۔ بچہ ساݙا گھر ہئی۔ میں قدرتی گھر کھڑا ہم موقع تے۔ اے میرے بھݨیجے رحیم یار خان دن موقع تے آ ڳئے، انہیں کوں ݙٹھے سے، انہیں کوں چائے سے۔ تھانے تے آئن، میں اتھے ہی گھر موقع تے کھڑا ہم۔ انہیں بندے میرے ذمہ واری نال چھڑوائے نے میرے کول، جو اساں ڄلدے سے تھانے تے۔ ہنیں دا خود بندے پکڑ آئی دی ہے پولیس، دوبارہ ہنیں اتوں اساں کوں کوئی پچھا ڳچھا کرنے، اساں ہسپتال ٻیٹھے سے، تھانے توں بندے سارے واہی جمن شاہ تے اٹھدے۔ کیا ناں ہے جیں بندے نے، جیڑھے لڑکے نے بچے چھوٹے جیہے نال زیادتی کیتی؟ کیا؟ علی سے، اٹھویں جماعت دا سر، پڑھدا پئے وے واہی جمن شاہ سکول وچ۔ پرائیویٹ سکول، علی اس کا نام ہے۔ یہ چھوٹا سا معصوم بچہ بیڈ پہ لیٹا ہوا حکومت سے انصاف مانگ رہا ہے۔ ان کا کہنا یہ ہے کہ ہم جب ایس ایچ او تھانہ کوٹ سمابہ رفیق دھریجہ صاحب کے پاس گئے تو وہ موجود نہیں تھے۔ انہوں نے اپلیکیشن لی اور ہمیں تھانے بھیج دیا، رورل ہیلتھ سینٹر کوٹ سمابہ بھیج دیا۔ اور جب یہاں پہ بھیجا تو انہوں نے کیا کیا کہ ابھی تک 10 بجے کے آئے ہوئے ہیں، ابھی 3:30 کا ٹائم ہے، اور انہوں نے ابھی تک اس کو صرف ایک گلوکوز کی ڈرپ لگائی ہے، اس کے علاوہ انہوں نے کوئی اس بچے کو ٹریٹمنٹ نہیں کیا گیا۔ یہ چھوٹا سا معصوم بچہ اپنے چہرے پر سوالیہ نشان چھوڑ رہا ہے کہ میرے ساتھ ظلم کیوں؟ اگر ظلم ہوا ہے تو جو بندے گرفتار کیے گئے تھے، جو ملزم گرفتار کیے گئے تھے، ان کو رہا کیوں کیا گیا؟ کیمرہ مین امجد فاروق کے ساتھ محمد نوید، 68 نیوز، کوٹ سمابہ، رحیم یار خان۔